لحافظون. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. رواه البخاري. أو كما قال النبي صلى الله عليه وسلم: وخير جليس لا يمل حديثه وترداده يزداد فيه تجملا. وحيث الفتى يرتاع في ظلماته من القبر يلقاه سنا متهللا. هنيئا مريئا ولذاك عليهما ملابس أنوار من التاج والحلا. علم دسرو زرو أميل دے بختور خلق میں پغاڑ گرزوینا. علم دسرو زرو پتول دے سوک چی دسرو طاقت لری عالم بشینا. خدای دا علم میں نصیب کی نصیب میں نکڑی دا امزول فی غرونا. واپسی بلبل شا دا گلاب گل شا چی ہر سوک دی بویوینا. او خدای دا علم میں نصیب کا بیا میں شہید کچی مرغے دا جنت شاما. ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما.